اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي هاء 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 جني سک نه آهي ڪو چارڻ سي چئجن جني سک نه آهي ڪو چارڻ سي چئجن رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀني کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، اديون هجن، ڀينرون هجن، ڀائر هجن، چاچا هجن، ماما هجن، نانا هجن، ڏاڏا هجن يا ننڍڙا ٻالڪڙا هجن، اوهان سڀني کي ڀليڪار هجي. سو هي آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، جن جن کي موڪل هجي گهر ۾ ويٺا هجن، گهڻا ته گهر ۾ ويٺي آرام ڪندا هجن، ڪي اٿي ويا هجن، ڪي نيرن ڪندا هجن، ڪن نيرن ڪري ڇڏي هجي، ڪي ڪم ڪار سانگي شهر وڃڻ جي تياري ڪندا هجن، ڪي پروگرام لاء باقاعدي تيار ٿي ويٺا هجن، سو اوهان مڙني مهربان ساٿين کي ڏيهه ۾ هجو، پرڏيهه ۾ هجو، جتي هجو، واهڻ وستي سڀني کي سڪ ڀريو سلام هڪ دفعو ٻيهر هجي. ۽ آچر جو ڏينهن اوهان کي ته اها خبر هجي ته ٻالڪن کي اسڪول کان موڪل هجي ۽ ٻالڪ خاص ڪري تعليم ۾ دلچسپي هاڻي وٺندا به هجن ۽ وٺڻ به کپندي هجين ڇو ته هاڻي موبليل ۾ ٻالڪ ڏسندا هجن ته دنيا جو جيڪو دستور هجي اهو مٽجي چڪو هجي دنيا هاڻي پنهنجي ترقي ڏانهن ويندي هجي ۽ هاڻي جديد دنيا ۾ جيڪي شيون هجن اهي ۽ ٺهنديون اها هجن. جيڪا ترقي هجي اها ڪيئن ٿيندي هجي جڏهن اوهان علم پرائيندا هجو، آئو انهيء جي جڏهن ڪري. اوهان سٺي صحبت رکندا هجو، نشن پتن کان پاسيرو ٿيندا هجو ۽ سٺي زندگي گذاريندا هجو، هنر جيڪو هجي اهو سکندا هجو، ڪمپيوٽر جي تعليم وٺندا هجو، تڏهن جيڪو هجي اوهان ترقي ڪندا هجو. سو هاڻي وري ننڍا ٻالڪ اهو ڏسندا هجن ته هر شيء ۾ اهي روبوٽ اچي ويا هجن، اهي اهي ڪم ڪندا هجن سڀ ته هاڻ ڏسندا هجو ته اڳيان هلي ڪري اڃا به جيڪو هجي هنرمند جي لاء تڪليف ٿيندي هجي اهو ڪيئن پنهنجو گذر بسر ڪندو هجي اهو ڪيئن پنهنجي مهارت حاصل ڪندو هجي سائنسي ڪم سکندو هجي اڃا تڏهن اڳي ته ماڻهو کي وري به جيڪو هجي هر شيء جي تڪليف هجي هاڻي ته ماڻهو کي هر شيء جي آساني ٿي ملي هجي. هر شيون جيڪو هجن مشينن تي تيار ٿينديون هجن وري جو اهو موبائل جو دور آيو هجي ان ۾ به جيڪو هجي هر شيء جي جيڪو هجي ماڻهو کي خبر چار هر شيء جي معنيٰ سکيا ٿيندي هجي پوء به جيڪو هجي اسان اڃا به اهو نشن پتن ۽ جهيڙن جهڳڙن فسادن نفرتن جي چڪر ۾ لڳا پيا هجون پوء اسان زندگي ڪڏهن به سولي نه گذاري سگهون. سو اڄ آچر جو ڏينهن هجي اسان اچي ويا هجون ٻئي بس ها اچي رامو اهو راڌا بس اهو سمجهو ها اهو بس هلي زال ۽ ڀت سمجهو بس زال اچي ۽ ويا هجن ڀت بس او زال ۽ مڙس سمجهو هيو مڙس سالو چوندو هجان زال ۽ ڀت ڳالهه هيڏانهن راڌل هجي باقي هيڏانهن اهو رب هجي. دال ۽ ڀت بس ڳالهه سڌي پئي هجي هاڻي ان ۾ ويهي جوڙ ونڊ ڪٽ ضرب زال ڪرڻ. هاڻي معنيٰ اسان دال او ڀت. زال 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 هجي مر. چريو ٿي ويو هجي مٿو ڦريو هجي مغز خراب ها ها هجي. ائين ئي هجي مٿو ڦيرائي ڇڏو هجي بس هاڻي ائين ئي سمجهندي اڃا ته ڪٿ رهي هجي ڳالهه اڃا اهو ڦرندو هجي. ها. ٻيو ڇا هجي چاڪي جي ڏاند وانگر هيئن ڦري نه. ها. تنهنجو مغز ائين ڦري. بس پوء تو وٽ به جيڪي وڃي پوء اهي شيون بچيون هجن پوء تون به اهو وات ائين پٽيو ئي پيو هجئي تنهنجو ها پوء وري بند به نه ٿيندو هجئي سو ڀاء اهو يوٽيوب تي چينل هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ ان کي اوهان سبسڪرائب ڪندا هجو بيل ايڪن وڄائي ڇڏيندا ۽ هجو ان کي شيئر لائيڪ به ڪندا هجو ان کي شيئر به ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي صبح مهراڻ کان وٺي پوء لاڏا لوڪ گيت جا رام راڌا جو هي ننڍڙو پروگرام جيڪو هجي اهو اوهان ڏسي سگهندا هجو صرف Mehran T V entertainment YouTube channel ۾. سو ان سان گڏو گڏ Mehran T V entertainment Facebook تي جيڪو پيج هجي هينئر اتي اسان اتي به اسان توهان جي خدمت ۾ حاضر هجون اتي وڃي به اوهان ڏسي سگهندا هجو جتي ليٽ نه هجي يا ڪڏي سير سفر تي ويندا هجو اتي ڏسي سگهندا هجو اتي وڃي پنهنجو حال احوال ڏئي وٺندا هجو مهراڻ ٽي وي تي ته اسان هونئن ئي اوهان جي خدمت ۾ حاضر هجون. سو هاڻي پروگرام جي جيڪا شروعات هجي، هائي هائي، اها سوڍل فقير جي آواز سان اڄ شروعات ڪندا هجون. هن فقير جو آواز به ڏاڍو سهڻو آواز هجي. سو فقير ته نه رهيو هجي ته فقير جو آواز ۽ فقير جو اهو انداز ته اسان مهراڻ ٽي وي هميشه سانڍي پنهنجي لئبريري ۾ رکيو هجي ۽ اوهان کي به تمام گهڻو سوڍل فقير جو آواز وڻندو هجي. سو هي روحاني انداز سوڍل فقير جو اوهان جي نظر هجي. بندر جا ڀئين ته سکاڻا مسمو، بندر جا ڀئين ته سکاڻا مسمو، ڪپر ٿو ڪن ڪري جيئن ماٽيء منجهه مهي، ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناکئا. سوڀا هيء مند جيڪا هجي، هي وقت جيڪو هجي، اهو سمهڻ جو نه هجي، جستجو جو وقت هجي، جاکوڙ جو وقت هجي، ايندڙ وقت جي بهتريء لاء پوء علم لاء، هنر لاء اها ڪوشش ٻالڪ، والدين اهو ضرور وٺندا هجو. مهانگائي ڏسو ڪيڏي ٿي ويندي هجي، دوائون اهڙيون مهانگيون ٿي ويون هجن جو هاڻي جيڪو ماڻهو گهر ۾ وڌ کان وڌ هڪ ٻه ڀاتي جيڪو بيمار هجي، پوء هاڻي اهو جو دوا وٺڻ ويندو هجي ته سڀ مزدوري وارا پئسا انهي ۾ ويندا هجن ته پوء باقي آڻي چاڙهي ڇا ۽ چاڙهيندو وري هجن. جيڪو هجي هن وقت جيڪو هجي بيمارين جي به خبر نه پوندي هجي اهڙو اهڙو ته تڪليفون ماڻهو کي ٿي پيون هجن سو مالڪ سائين کان جيڪو هجي اها ٻاجهه گهرندا هجون اي هڪ مالڪ سائين تون جيڪو هجي هر جهان تي پنهنجي ڪرم نوازي ڪري ڇڏ ۽ بيمارين کان پنهنجي پناهه ۾ رکندو هجين. سو بيمارين سان گڏوگڏ ڏسندا هجو ته هاڻي فصل جو به اهو مان نه هجي، اهو اگهه نه هجي، سڀ ماڻهو تياري ته ڪندا هجن، پوء ساريالا فصل ڪندا هجن، ڪڻڪ به ڪندا هجن، ڪمند به ڪاهيندا هجن، جنهن ۾ ڦٽي وري به خرچ ڪندا به هجن. ماڻهو جو گهٽ هجي، وري پوء جيڪو هجي ماڻهو ان مان ٻه ٽي رپيا روزي ڪمائي سگهي. پوء ڀاڄي به ائين هجي، ڪڏهن ته ڀاڄي جيڪا هجي اهو سٺو گذر بسر ڪرائي ڇڏي، ڪڏهن ته ڀاڄين جا به اگهه اهڙا ٿي ويندا هجن جو ماڻهو ٽوڪري کڻي شهر ويندي به ماڻهوء کي عجيب لڳندو هجي ته هاڻي کڻي وڃڻ جو ڪهڙو فائدو هجي، هاڻي جيڪو ان هجي کان. غريب ماڻهو جيڪو هجي ڇا کائيندو هجي. ها ان کان ته چڱو هجي اها ڀيل ڪرائي ڇڏيندو هجي ته اها چڱو هجي پر هاڻ پر هڪڙي فون ڪال هجي اها وٺندا هجو هلو. السلام عليڪم رامو ڀاء. وعليڪم وعليڪم سلام. سلام ادا ڪير ڪهڙي شهر کان. ادا امر وارا شهر روهتي ڪچي کان وساري ڇڏيو رامو ڀاء. ابا وسار ڪاٿي پاڻ الائي ڪاڏي هليو ويو آهين لڳي ٿو ته ڪو وڏو اهو ڪهڙا فصل حال به. آهن رامو ڀاء خوش آهندو خير آ. دعا دعا لڳي ٿو فصل ڪو ڀلو لٿو هجي هاڻي صفا امير ٿي ويو هجين صفا رابطو ئي نه هجي. الحمدلله بس شڪر آ الله جي در تي اهو سائين جيڪو آ ته پاڻي به هاڻي يار اچي پيو مان جي گهر جي ٻاهران پاڻي اچي ويو آ درياهي ٻوڏ. بس پوء هاڻي اها ته درياهه بادشاهه کي به ٿورو هجڻ کپي ته دنيا کي ٻڌائيندو ته هجي ته مون وٽ به پاڻي جام هجي. ها سائين اهو ته آهي نه چوندا آهن نه درياهه بادشاهه کي درياهه بادشاهه کي ٻارهين مهيني جواني ايندي آ. ها سائين درياهه بادشاهه ۽ اهو جيترو تار وهندو هجي اوتري خوشي ٿيندي هجي. بيشڪ سائين اهو وهڻ راڌا وڻن جي ٻيٽ چونڊي ڪڍي آ هاڻي ٻوڏ به پاسو جهليو آ. پوء چونڊو ڪري ڇڏيو هجي يا نه؟ نه نه چونڊو ڪري ڇڏيو آ هڪڙو پهريون چونڊو. هائو. ها وري چونڊو ڪريو آ وري الله مالڪ آ ٻوڏ اچي دل خوش ٿيندي سريائين پوکيندو باقي ڪڻڪ ته ويا ڇڏيو. ها ڪڻڪ مزو نه ڪيو پوء باقي اهو وري سريان سريان مان ته اوهان جيڪي درياء جي ڪنڌيء تي رهندڙ هجو سريان مان ته اوهان ٻيڻا کڻندا هجو ۽ توري مان. ها سائين شڪر آ سريان ڀلي آ ان تي خرچ ٿورو آ نه ڪڻڪ تي خرچ گهڻو آ. هائو بس بوسي پوکيندا هجو پوء هاڻي معنيٰ آ ۽ واه واه. نه نه بوسي نه پوکيندا آهيون وري ان کي راهي پاڻي به ڏيندا آهيون کاڌ به ڏيندا آهيون پوء مڙئي شڪر آ. ها معنيٰ سريان سائين وڏو وارو ڏيئي ويندي هجي اڙي اوهان جيڪي به درياء جي ڪنڌيء تي رهندا هجو ڀلو اگهه هجيس ان جو اگهه به هيٺ بلڪل. مٿي نه ٿيندو هجي. نه نه سريان جو بس 150 هيٺ مٿي ٿيندو آهي ايڏو نه گهڻو ٿيندو آهي. بس 150 جو خير هجي 150 ته راڌل به کپائي ڇڏي اسان حساب ئي نه ڪرون پر ڳالهه اصل اها هجي سو. پوء يار تون اهو ڪنجوسائي نه ڪر ڪنجوسائي نه ڪر 150 نه دل کولي خرچ ڪر بابا ڀيڻ سان. يار ايترو هاڻي ڪاٿان آڻيون ڪهڙو مان سريان پوکيندو هجان درياهه بادشاهه تي منهنجي ڪهڙي تون زمين هجي. ڪڏهن پوکي هجي هي ائين واندو هجي ادا. بس واندو. هل ڀيڻ خوش آ ٻيو خير آ. خير خير توهان ڏي سڀ خير هجي توهان ٺيڪ هجو. ها ڀيڻ دعايون آهن توهان جون الله جا احسان خير آ گهڻا ڏينهن گذري ويا مهينا مان چيو وا رامو ڀاء ۽ ڀيڻ سان رابطو ڪيون راڌا ڀيڻ سان. بس وڏي ابا اهو مهرباني هجي ادا اهي توهان ياد ڪيو هجي قرب هجن توهان جا. اهو درياء عباس آ. بلڪل ڪجهه ڪجهه دوست آهن مان جا رامو ڀاء ڪجهه دوست شامل ڪندو مان. دوستن جا نالا کڻندو هجين. ها مکڻي شهر جي ڳوٺ کان پتي شهر مکڻو شهر. هائو. ۽ هڪ دڪاندار آ اسان جو ڀاء گلزار شهر رونتي ڪچي کان. واه واه ادي کي به سلام ادي کي به سلام. پر سڀني کي سلام. وعليڪم يار ان کي چئو ڪجهه رعايت به ڪري بس ٿورو مهانگو آ اهو گلزار ڀاء اسان جو. هائو. هائو ٿورو مهانگڙو آ چونڊ ڏي ٿو. بس اهي اوڌر تي کڻندا هجوس ته پوء مهانگو ئي ڪندو هجي پيو. ها اهي ڦوڪا ٿي انهي جون. بس پوء ٻارهين مهيني ائين ئي حساب ٿيندو هجي. ها پوء صحيح آ ٻيو ڇا شڪر آ. بس. گانو ٻڌايو سائين جلال چانڊيي جو گانو. ضرور ضرور حاضر ٻڌايان. حاضر ضرور ٻڌائيندا هجو ادا. بس سسٽم هلي ڳالهه اها هجي سسٽم هلندو هجي وڏي وڏي مهرباني. مهرباني قرب محبتون اوهان جون. ها ڀلي آئين ڀلي آئين او ڀلي آئين ڀلي ٻوٿ کي آئين. سولو ڪندو هجي ڪلام ماڻهو ڪسي ٻوٿ کي سولو ڪري. پوء مان ايڏو گئون. هي هي بيڪار منهن ڪندو هجي اگهه ئي بيڪار وري اهڙي ڪم بيڪار. پوء مائي تون پنهنجو منهن ڇو خراب ڪندي هجين اسان کي ڏسي وري تون پنهنجو منهن به خراب هي ڪندي. هڪ منهنجو ئي هي هي هجي. ڇا ڊيڄاريندي هجين ڇا؟ اهڙي لٺ لڳندي هجئي نه ته ياد ڪر. نه پوء ماڻهو سڌو چئي ته راملا بس ٺهيو. هي ڇا هجي ماڻهو کي رهندو ماڻهو ڦٽ لڳي ڦٽائيندي هجي تون هر ٻار ته وري ڏس ڪهڙو جنڊي تي لٿل هجي آڍل مکل سچي گيهه جو آڍل هجي ها. منهنجي راڳ کي ئي ڦٽائي ڇڏيو هجئي. راڳ کي ڦٽائي ڇڏيو هجي. هلو. جي جي واھ. ابا ڪير ڪهڙي شهر کان ابا. ظهير خاصخيلي بکر جمالي موري کان. ابا موري وارا ڀاء بکر وارا ڇا حال هجئي خوش هجين. خير خير واھ پيار الحمدلله. طبيعت ڪيئن هجئي وقت ڪيئن گذرندو هجئي. شڪر الحمدلله الحمدلله توهان جون دعائون آهن واھ. واھ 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 اسان ته بابا سڄي جڳ جهان لاء دعاگو هجون. آمين واه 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 ڀلي ڳالهه آ تائين به خوش هجو يار الله ڪري. ها يار قرب قرب يا وڃا پروگرام کي ڏسندا هجو ڪيئن لڳندو هجي بس. ها فرسٽ ڪلاس فرسٽ ڪلاس بس ٽيم گهٽ آ پڙي وارو ڏينهن آهن نه ٻئي ڏينهن پڙيون آهن. پوء هاڻي تون به چوندو هجين ته سڀ گدرا هڪڙيء مٺ ۾ رکندو هجان پروگرام به ڏسندو هجان پڙيء تان به مال رهڙي ايندو هجان. ها ڇا ڪيون هاڻي روزي ڪرڻي آ ڪنهن ڏينهن سويري اچون ٿا اڄ سويري آياسين منهنجو نمبر ملايون نه. ڀاڳين کي ڦريندو هجين يا مڙئي وهنوار ڪندو هجين؟ نه نه اسان روزي ٿا ڪيون ڀاڳيا ڦرڻ ڏين ئي ڪونه ٿا واهه. نه نه وا ڀاڳيا به سادڙا هجن ويچارا پوء. نه نه واهه ڀاڳيا هينئر واپارين کان به ڏيندا آهن. ڀاڳيا ويچارا مجبوريء ۾ ڀا ڪو وهٽ، ڪو ڏاند، ڪو اٺ، ڪو ڇيلو، ڪو ليلو، ڪو ڍڳو کپائيندا هجن مڙئي ڪو مجبوري تحت. ها اهو ته آهي پر هي ڇيلو ٻڪريون ۽ هر ڪو لاچار کان ٿو کپائي. ها لاچار کان لاچار ۾ سائين پوء واپاري به منٽ ڪندا هجن نه. نه ڪٿي اسان پنهنجو رکون ٿا جائز جيڪو آهي 500 هزار. نه نه هزار مان هن واري گاڏيء جو ڪرايو ئي نه ٿيندو هجي ڪيئن پوء کڻي جانور پهچندو هجي. هڪڙي لاء ڪونه ٿا آڻيون نه ڀاء. هائو. ها ٻه ٽي گڏ ڪري پوء ٿا آڻيون. ها معنيٰ وڏو پوء ته تون اهو ڪاروبار ڪندو هجين پيو. مون سمجهه ڪو ائين مون وٽ ڪڏهن مون آڱي ڪڏهن ڪو ليلڙو وتو هجي ڪڏهن ڪو وري ڇيلڙو ڪڏهن وري ڪو ٻي شيء ائين. تون اچين ڪونه ٿو نه اچ بکر جمالي جو توکي سيکاريان واپار. سائين ان پيڙهيء تي آئون ضرور ايندو هجين اتي اچي ڳولي لهندو هجين مان به ڏسان ته پوء ڪيئن ڀاڳين کان مال وٺندو هجين سستو يا ڦريندو هجين ته. سائين ٻئي اچو ٻنهي هتي واپار سکايان. هائو يار اهو واپار سکڻ ضروري هجي واپار ۾ وڏو مزو هجي ڪمائي هجي واپار ۾ باقي ته اسان محنت مزدوري ڪري گهر ۾ جنانين جي ٻڌي ٻڌي هاڻي ته ٻلي هاڻي اسان ٻڌي رت. ٻڌي هي ليلا ڇيلا. ڀائي ڀيڻ ڪٿي آ ڳالهائي ڪونه ٿي. ادا ڇا حال هجي خوش هجين. خير خير ڀيڻ توهان ٻڌايو. خير خير دعائون لڳون پيون هجن اوهان جون. ها هي ڪاوڙيل آ اهو همراهه ڏاڍو توکي اڄ. نه نه ڪاوڙيل ڪونه هجانس ڳالهه ڪندو هجانس هاڻي هن سان ڪير ڪاوڙ ڪري ڀاء. ها ۽ ٻيو عرض عرض اسان جو. هائو. ها مائي ڀاڳي جو ڪو سهرو ٻڌاء سائين. ها ضرور اڄ ضرور حاضر ٻڌاء. حاضر ضرور ٻڌائيندا هجون. ضرور ضرور هي ٻڌاء. ڀائو وارا ليلا ڇيلا ڌاريندا هجن تون ٻلين جا ٻچا ٻلين جا ٻچا ڌاريندو هجين. هاڻي هن کان ليلا ڇيلن کان تون چڙهي ويو هجين. گهر ۾ هيء ڌاري هجيم سو اهي ئي حال ٿيا هجن هاڻي. رهه ڪي آئون چوندي هجان ڪي ائين نه ڳالهائيندو هجين. اگهائي اڄ منهنجي طبيعت ۾ مزو نه هجي. پوء اهي سڀ ليلا ڇيلا ٻنيون ٻارا ڇڏي هڪڙي گهر ۾ پالڻ شروع ڪئي هجيم. ها ليلا ڇيلا اگهي ته اصل تو وٽ اها کاڻ ڀريل هجن. ها ليلا ڇيلا. ليلا ڇيلا وڏو تو وٽ رزق مال هجي. سدائين اهو سڃو ٺڪر منهنجي مٿ ۾ لڳو هجي. هاڻي هڪڙي ڪافي هجي ٻيڪاٽ ڪرڻ لاء بس سڄو ڏينهن ٻيڪاٽ هجن بس مون کي به هڪڙو ئي هجي جيڪو بيٺو هجي وڻندو ئي نه هجي. بس صحيح هجي هاڻي ائين هڪڙو وڻندو نه هجي ٻيو وري چئي اهو نه مان هتان گرهو کڻندو هجان. بس هاڻي تون چوندي هجي هاڻي تو تي ڪهڙي ميار هجي ڪم هونئن ئي سڄا مغز خراب ٿيو هجي. سڄي سسٽم کي ته هونئن ئي کڻي وڃائي ڇڏيو هجي. ها وڏو سسٽم وڃايو هجي. ٻيو وري ڇا هجي هاڻي ان کان هو اڌو واپار ڪري ڏهه ڏهه ڇيلا ليلا اهي وٺندو هجي. پوء توکي ڪنهن جهليو هجي. مون هڪڙي جناني وٺي آئي انهيء تون پنهنجو. سيارو اچي چئي راڌل وڏو سيء هجي سوڙ مان ٻاهر ئي نه نڪرين. وري جو اچي اونهارو ته پگهر بيهن نه همراهه کي. ڪهڙو تون ڪم ڪندو هجين. بس هاڻ اسان جا ڪم سسٽم کي تون ماني کائڻ وارو ڪم ڪندو هجين. تون اسان جي سسٽم کي سمجهي ئي نه سگهندي هجين چري. توکي سمجهه هجي ته تون راملي کي چوندي هجين راملا تو جهڙو ماڻهو ئي نه هجي دنيا ۾. ماڻهو ئي نه ها هجي. ها پر عقل هجي عقل هجي نه. وڏو. ها عقل جي ڳالهه هجي ڀائي عقل نه هجي پوء. راڌل ته چوندي هجي سچ به ڀلي لڳئي مچ. هاڻي مان ڪلام هلايان ڀلا پوء هلائيندو تون. هجي ڪلام. سو بهرحال هي توهان اهو جلال چانڊيي صاحب جو ڪلام ڏسندا هجو. ان ڪلام کي ڏسي پوء وري واپس اچون ته فون اڃا ڪال توهان به سان وٺون ڪچهريون ڪيون. ۽ پوء ڪلام به هلائون. ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون. ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون پر سين مون نه ڪيون، گوشي گڏيا نه پرين. سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به هڪ دفعو ٻيهر اوهان سڀنين کي ڀليڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هائي هائي هي جيڪو آچر جو ڏينهن هجي هي آچر جو ڏينهن موڪل وارو ٻالڪن لاء جيڪو هجي ڏاڍو سٺو هجي ۽ مينهن جي به موسم جو اهو جيڪو ٻڌائيندا هجن ته اڃا به جيڪي هجن مينهن ايندا هجن جهڙ ته اڃا هلندا هجن جهڙ ٿيندو هجي وري اس نڪرندي هجي جهڙ اس سو ان جو به موسم جي آڌار موسم جو به خيال رکندا هجو ان آڌار پنهنجا ڪم به رکندا هجو هلو هلو. سائين سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. سائين فقير لکانو سنجراڻي اسٽيشن پاٽويون کان. ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا. سائين دعا الحمدلله توهان ڏي خير آ سائين. سڀ خير سڀ خير اوهان ڏي سڀ خير هجي سڀ ٻچڙا ٻار ٺيڪ هجن. سڀ خير سڀ خير سائين ٻه ٽي ڏينهن فون ڪري ڪون سگهياسون ڪجهه جهڙ ڦڙ پوء اهي پٽيون چارج ڪون ڪن سج هئا ڪون هاڻ ڪالهه کان وٺي وري ڪالهه نمبر هنيوسون پر لڳو ڪون. بس اهو موسم جي احوال سان پوء موسم سان گڏو گڏ ماڻهو جي زندگي به گذرندي هجي ڪٿي ليٽ نه هجي ڪٿي موبليل خراب هجي ڪٿي چارنج خراب هجن بس پوء اهو سسٽم ائين هلندو هجي. هاڻي اهو پوٽڙي آ منهنجي ڳالهائي. هلو. هلو. هلو روزينا هجي. خوش چاڪ چڱي ڀلي متاري هجي. ها امان به خوش هجي. ها ها ٻيو سڀ خير چوئي لکو پيو سلام هجي. ڏيندي هجئي. وعليڪم سلام ٻيو سڀ خير هجي. ماني ٻاني کاڌي هجي نيرن ڪئي هجي. ڇا کاڌو هجي. واه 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 ٻيو سڀ خير هجي ڏاڏو به ٺيڪ لڳو پيو هجي. ڇا ڪندي هجين. راند واند ڪڏندي هجين. گڏيون وڏيون هجن هي. گهڻيون گڏيون ٺاهيون هجنئي. ها. جهڙي هڪڙي گڏي ٺاهي هجيس جيڪا مٿو هڻندي هجيس سڄو ڏينهن تو جهڙي هڪڙي ٺاهي هجيس. مون جهڙي ڪا هيڏي ايندو هجي. تو جهڙي ڪهڙي گڏي ٺاهي هجي. روزينا وڏي هيٺ مهرباني لهندو بابا. هجي چوندي هجي. روزينا وڏي مهرباني. هيٺ ڇو نه لهندو هجي هن ۾ ڇا هجي. هي ان ڏينهن 30 روپيا هن ۾ رکيا هجن مون چيو ته مينهن کان بچائي رکيا هجن. 30 ها ها. هيلي هيلي ڏيندو هجي. يڪدم کڻي مٿي چڙهيو هجي هي 30 منهنجا هجن ڪو تنهنجا هجن ڇا اهڙا ڏيندو ها هجي. ها تون ابي ڏاڏي ڌڪ هتي ڏيندو رکي هجي وئي هيلي هجي ڌڪ هتي. ڏيندو هجي. ڪا اصل ذري شيء ڏسي ته هيئن جيڪو هجي ٽيهن مان به نه مڙي. سرڻ وانگي ٿوڙ نه ڪٿي خوشبو ڏسي پوء هينئن پر ڪندي اچي پوء پڄندي هجي. منهنجو هجي تون رڳو به بس تنهنجو هجي ڇا؟ وڏي سرڻ وانگي هجين بس اچي سرڻ پڄندي هجي ته هجان. بس هلو هلو هن هن ڇٻي جي هيٺان به هڪڙا 20 رپيا رکيا هجن اتي ان کي به ڏسان. اتي تنهنجو ڪجهه به نه هجي. اتي راڌل رکندي هجي ڪو 10 ڪو 20 ڪو 5 جو سڪو. اسان جا هن ڇپر ۾ ائين سمجهه سون مثل هجي ڪٿي نه ڪٿي پئسا هجنس ضرور. ها توکي ڪهڙي خبر هجي پئسن جي پٺان اصل هيئن جيڪو هجي ڪاهي پيو هجي انهي ۾ مان گهڻي هٿ نه وجهندو هلو. هجي. سائين السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا درگاهه لشڪر شاهه کان نبي بخش خاصخيلي توهان جو ريگيولر ڪالر بابا سائين. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا هجو. الحمدلله خير لڳو پيو آهي توهان ٻڌايو خوش آهيو ٺيڪ ٺاڪ ادي راڌا خوش آ. اها بس گهر جا نه سامان سڌا ٿينس نه وري پاڻ ئي ڪڏهن سڌي هجي. تنهنجو ڪم ڪهڙو هجي هن کي هٿ لاهڻ جو. او ادا ٻيو خير هجي. الحمدلله خير لڳو پيو آهي توهان ٻڌايو بابا خوش آهيو ٻئي ڄڻا. ها ها ٻئي ٺيڪ هجون ڪيئن وقت گذرندو هجي. وقت الحمدلله ٻهراڙي جا ماڻهو سٺو گذري پيو بابا سائين. ها وقت صحيح گذرندو هجي نه. جي ها وقت سٺو گذري پيو الحمدلله رکندو سائين هڪڙو هجي. توهان کي عرض آهي. جي جي. ها ڇا سائين اهو توهان کي هڪڙو بيت ٻڌايون نه. ها ٻڌائيندا هجو ٻڌائيندا هجو واه واه. سائين سدائين ڪرين ڀلي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. عالم سڀ آباد ڪرين واه جوان واه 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 وڏي مهرباني هجي. سائين هڪڙو ٻيو به عرض آ سائين. هائو ڀا هائو. ها هڪڙا دوست منهنجا ڏسن پيا حبيب الله خاصخيلي. ها نالا کڻو نالا کڻندو هجي همت ڪندو هجي همت ها. حبيب الله خاصخيلي خان محمد خاصخيلي ننڍڙو رضوان خاصخيلي. هائو وڏي مهرباني هجي وڏي مهرباني. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن توهان جا. تو يار اڄ نيرن نه ڪئي هجي الائي ڇا اٿي ٻئي وانگي معنيٰ آستڙي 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 ايندو هجي منهن چيو انهي ڪري. هاڻي ڳالهه ٻڌندو هجي. اي هاڻي بس ڪندي هجي مان ڇا هڪڙي ذري کڻي ڪلاڪ وڃايو هجي نه رکيو هجي. نه هجي نه هي ڏسندو هجي هو معنيٰ جيڪا هجي اها ڌوڌ هجي. اي ائين نه ڪندو هجين. هروڀر موڪل جو ڏينهن لڳو پيو هجي اسان ڪجهه ٻئي سسٽم ۾ هجون تون هروڀر هاڻ تون هلو. روز. السلام عليڪم. روز هلو. روز تنهنجا نوان سسٽم. وعليڪم سلام ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا مان سيوهڻ کان ڳالهايان ٿو حاجي وحيد اوٺو. ادا سيوهڻ وارا ادا وحيد اوٺا ٻيو خير هجي ٺيڪ هجين. خوش الحمدالله توهان ڀائرن جون دعائون توهان ٻڌايو خوش آهيو اديب خوش آ. بلڪل ادا خير لڳو پيو هجي توهان ڏي سڀ خير هجي. الحمدالله خير لڳو پيو آ دعائون آ. ڀلا اهو سيوهڻ جي ڪهڙي پاسي ڏي رهندو هجي ادا. ادا سيوهڻ اسان هيڏي بودلي سائين آ نه هتي رهندا آهيون. واه واه اچا بودلي اچا واه واه واه. واه پوء ته وڏا وڏي جڳهه تي رهيو پيو هجي دعائون ڪندو هجي اسان لا. انشاء الله الله سائين توهان کي خوش ڪندو سدائين جيئن جوڙي هلي پئي ايئن ئي انشاء الله توهان جو پروگرام سدائين هلندو. واه واه ها يار آمين اها دعا آمين. اها دعا ڪندو هجين باقي سسٽم ۾ هي فٽ نه هجئي پر دعا ڪندو هجين. انشاء الله انشاء الله خير ڪندو ٻيو ته خير آ نه. ها سڀ خير دعاڙي ڪندو هجي واه بودلي تي ته هيڏي به راملو هجي پوء راڌلي هجي بودلي تي دعا ڪندو هجي واه. وڏي مهرباني هجي لک قرب اوهان جا. سڀني کي سلام قرب سو سال محبتون جتي اي ڇا چوندو هجي. ڇا. ڇا چوندو هجي. ڀائي هاڻي اڄ اڄ ڀلا مغز ته صحيح هجي نه. مغز صحيح هجي اڄ مان ٻي سوچ ۾ هجان تون هروڀر لڙڪندي هجين. تنهنجي سدائين ٻي سوچ هجي. تون هروڀر لڙڪندي هجين ٻيو. ڳالهه ساڳي. ها. ماڻهو به ساڳو. معنيٰ تون چئين روز. بس اهو روز رڳو ڳالهه بابا ڪندو روز هجي. ڇو؟ اڄ منهنجو نئون سسٽم هجي. ها. پيو اتي ئي هجي. هل ماڻهو جي ذهن ۾ سسٽم ذهن ۾ هجي انڌي جهل ۾ توکي. هجي ته اهو ڪري به ڏيکاريندو هجي نه بس جهل ۾ پيو هجي سسٽم. هاڻ سسٽم هاڻ مان هتي وڏو ڪرتب بازيگر هجان هاڻ اڄ توکي مان ڪري ڏيکاريندو هجان ڏسجانء. هلو. هلو. ابا ڪير ڪهڙي شهر کان؟ بابا اميد علي راهمون ڳوٺ ٽو تعلقو اسلام ڪوٽ ضلعو ٿرپارڪر. واه سائين واه ڀلي ڪري آيو جيئن خوش چاڪ چڱو ڀلو. توهان خوش رهو چڱا ڀلا سڀ خير. سڀ سڀ خير اوهان ڏي خير هجي. ماروئڙا سڀ خوش ابا. خوش آهن برساتون جام وٺيون آهن. واه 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 انهيء ڪري ته پوء ته خوش هجن نه ماروئڙا. واه واه برساتون جام وٺيون آهن اسان کي هڪڙو ڪلام ٻڌائجو هائو. محمد محمد يوسف جو جتي ليار پيرون پٽن تي پچن ٿا. اتي منهنجا مارو واه واه. او اهو اهو اهو. پروگرام کي ڏسندو هجي باقاعدي. باقاعدي پروگرام تي ويٺا آهيون ڏسون پيا پروگرام بهتر آهي. ڪهڙي ڳالهه سٺي لڳي هجي اڄ ٻيو دفعو فون ڪئي هجيو. هل ڙي اهو سگنل ماروئڙن سان به ڳالهائڻ. وس پڄي ته تون ڇت تي چڙهندو هجين. ها وس پڄندو هجي ته ماروئڙن سان. واه واه. آئو ڪانگا ڪر ڳالهه مان سان منهنجي ماروئڙن جي او ماروئڙن جي سانگيئڙن جي آئو ڪانگا آئو ڪانگا آئو ڪانگا ڪر ڳالهه مان سان منهنجي ماروئڙن جي او ماروئڙن جي سانگيئڙن جي آئو ڪانگا آئو ڪانگا هليو ويندو هجي ها هليو ويندو هجي هو هلو هلو ڀاء سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ابا لاڙڪاڻي کان پيو ڳالهايان غلام شبير ڪوڪراڻي ابڙو. واه سائين واه ابڙا جکرا خوش چاڪ چڱو ڀلو. ٻيا ڪهڙا ڳالهه ڪانهي خوش آهين. سائين ابڙو وڏ وڙو ڀليڪار هجئي. ادا اهي به روزا ته اسان به ويڙهائڻ ۾ پورا ٿي آهيون ڇو ڪاڏي جنگ ڪئي اٿو پاڻ ۾. ابا وڙهون ڪاٿي هاڻي جنانين سان وڙهڻ قرب هجي قرب هجي ادا. اهو جنانين سان ڪير وڙهندو هجي ڀاء تون سمجهندو هجين. بابا ائين نه ڪيو ائين نه ڪيو ڀاء اهي بنائي گهرن ۾ ڏڪا وجهي ڇڏيا آهن توهان ڀاء نه ائين نه ڪيو. او مائي ائين نه ڪندي هجي. جنانيء سان جيڪو وڙهندو هجي ته پوء ماني وري ڪيئن ملندي هجي ان کي. پوء راملي آنگي بک تي. اڙي بابا هي پنڊيون پيا الايو ڇا پيا ڪيو اهو ڪهڙو ڏچو پيو اٿو. ابا هي بس جناني هجي پويان ڪندي هجي اهو آچر آچر تي لمونا. ها ها. اهي لمونا اهو هي ڪندي. فرمائش ادا جي موڪل جو ڏينهن هجي ڪٿي گهمائيندو هجي ڦرائيندو هجي اهو لمونا هجي. بابا اهو هاڻي مهرباني ڪيو توهان جو ڏاڍو پروگرام ڪامياب ويو آهي هاڻي ان کي ڪجهه ڀلا اڃا ٻئي ۾ ڪجو. ويڙهه نه ڪندا هجو. ٺيڪ ٻيا خير لڳا پيا آهن. وڏي مهرباني لک قرب سڀني کي سلام. ها جو ڪامياب ڪيو هجيو. هائو وڏي مهرباني اهڙو ڪامياب ڪيو جو هاڻي مان اليڪشن ۾ بيهندو هجانو. هاڻي مان اليڪشن ۾ بيهندو هجانو. اليڪشن ۾ بيهندو هجين نه پوء نشان ڪهڙو رکين؟ ڪنهن ڪنهن گنديء انڪڻا. ڪنهن ڪنهن گنديء انڪڻا، ڀونء ساري بک. ڪهڙا ڪهڙا مون ڏٺا، تن ڏوٿيئڙن جا ڏک. سنڌ نه سنڀري سک، اڀري سج لهي ويا. آئون اوهان جو پنهنجو اميدوار مستقبل جو ۽ شعور رکندڙ. بيدا هجن بيدا ٽماٽا هجن ڪنهن وٽ ڦٿل ڏيندا هجو. سو رامڻ عرف راملو باگڙي هجان، مان هن ڌرتيء جو ائين سمجهو ته پونئرو هجان، رهندڙ هجان، هن ڌرتيء سان منهنجي محبت هجي، آئون هن ڌرتيء کان سوا ڪنهن کي ڪونه ڄاڻان نه پڄاڻان، نه مون کي منهنجو ڪنهن سان سڱ. خطاب ڪرو هجئي. منهنجو ماروئڙن سان هن ڌرتيء سان سڱ هجي، آئون هتي ئي هجان، آئون هتي ئي رهان، منهنجا ابا ڏاڏا هت رهيا هجن، آئون ڪو اوهان جا وؤنٽ وٺي ڪو ٻئي ملڪ ڪونه وڃان، ڪو جيداد ڪونه ٺاهيان، ڪو سسٽم اتي نه جوڙيندو هجان. اهو سگهو ئي سگهو هجي، اهو اتي سگهو ئي هجان، سگهو. ان اسٽيل ۾ اتي ئي اوهان سڀني ماروئڙن جا. لهندو هجان، ابا لهندو چوندا هجان. هجن ته خبرون هجن. ٽيبل ڀڳي هئي ذري گهٽ. سو خبرون هجن، چوندا هجن ابا حالي خبرون، خبرون به هجن ۽ اهو ڪلام به هجي ۽ ادي فرماش ڪئي هجي. هاء هاء. مارويء ديس مان. سو استاد محمد يوسف ڳايو هجي واه واه. هو جتي لار پيرون پٽن تي پچن ٿا. اهو ڏسو ته پيرون ڪيئن پچندا هجن. وري پوء واپس سو ايندا اهو هجن به ته. ڏسندا هجو ان کان پوء خبرون به ڏسندا هجو ان کان پوء واپس اچون اڃا توهان سان ڪچهريون ڪيون. ڇڏي در سڀيئي در تي آياسين ڇڏي در سڀيئي در تي آياسين ڀورل جي ڀر ۾ پکڙا اڏياسين ڀورل جي ڀر ۾ پکڙا اڏياسين آئي جو آدر ڪر پاڻ پيارا آئي جو آدر ڪر پاڻ پيارا دلبر دلارا اکين جا تارا دلبر دلارا اکين جا تارا سڪ ۾ او سڪ ۾ سڪ ۾ او سڪ ۾ سڪ ۾ سڪيء کي ڪين سڪائي سونهارا دلبر دلارا اکين جا تارا دلبر دلارا اکين جا تارا. هلي پاڻ آيس ٻڌي هوت هاڪون ير هلي پاڻ آيس ٻڌي هوت هاڪون سهڻا ٻڌيون هم تنهنجون سوين ساکون ير سهڻا ٻڌيون هم تنهنجون سوين ساکون ننگڙو نڀائج ننگ نام يارا ننگڙو نڀائج ننگ نام يارا دلبر دلارا اکين جا تارا دلبر دلارا اکين جا تارا سڪ ۾ او سڪ ۾ سڪ ۾ او سڪ ۾ سڪ ۾ سڪيء کي ڪين سڪائي سونهارا دلبر دلارا اکين جا تارا دلبر دلارا اکين جا تارا. سهڻا سلامي آهيان مدامي ير سهڻا سلامي آهيان مدامي ير ڌر کان قبوليم در جي غلامي ڌر کان قبوليم در جي غلامي نوڪر چندر کان ڪرنا ڪنارا نوڪر چندر کان ڪرنا ڪنارا دلبر دلارا اکين جا تارا دلبر دلارا اکين جا تارا سڪ ۾ او سڪ ۾ سڪ ۾ او سڪ ۾ سڪ ۾ سڪيء کي ڪين سڪائي سونهارا دلبر دلارا اکين جا تارا دلبر دلارا اکين جا تارا. واه واه هاء هاء. واه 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 ڪڏهن ڪڏهن هينئڙا نٿو وڻي مون. ڪڏهن ڪڏهن هينئڙا نٿو وڻي مون. جي تو سڄڻ ساريا سي وس ناهن مون. جڏهن ڪڏهن تون ٿو اڻ ڏٺا آرا ڪرين. واه واه. ايندي چوني آء ويندي چوني ويهه. ايندي چوني آء ويندي چوني ويهه. ڇڏي سارو ڏيهه اڱڻ اڱڻ اچجي اچجي انهن انهن جي. جي. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. چمبڙ کان اشرف احمد لغاري سر. چمبڙ وارا ادا خوش چاڪ چڱا ڀلا طبيعتون بهار. خير خير الحمدلله شڪر آهي الله جو تمي توهان جي طبيعت صحيح آهي بابا ماسي راڌا جي طبيعت صحيح آهي. ها ماسي بلڪل ٺيڪ بلڪل هجي. ادا خير لڳو پيو هجي. هلو. ها وا سڀ خير سڀ خير هجي. توهان ڏي خير هجي. هائو هائو خير هجي ماسي. ها ابا اهو اڄ الله ڪري ڊيوٽي خوش هجو جي. جي اڄ جان اهو جي جان. اڄ اڄ ٻار رجهاڻي ڊيوٽي هجئي ڇا. How how بس اهي ٻارڙا به معنيٰ تنگ ڪيو ويٺا هجن ٻيو ته سڀ خير هجي نه ادا. خير خير ادي خير توهان خوش آهيو طبيعت صحيح آهي. خير لڳو پيو هجي ٻيو ڪو حال احوال ڏيندو هجي ادا. اڄ ٻار خير رجهائيندو خير هجي. الحمدلله خير آهي برسات جام اٿي آهي. هائو مينهن جام وسيا هجن. هائو هائو ڪو ڪلام ٻڌايو. ڀلو ڀلو ڪلام ٻڌائيندو هجين وڏي مهرباني ڪلام اهڙو ڀلو ٻڌائيندو هجين وڃي چوان ها ها. ڪلام ڀلو هجي. تون پڇندي هجين ته ٻيو ڪهڙو هجي آچر جو ڏينهن هجي ٻار به رجهائڻا هجن. اهو ته ٻار به رجهائيندو هجن نڀاڳا توکان ته اهو به نه پڄندو هجي جو راڌل کي رجهائيندو هجي. هل انهيء ڪري چيم ته ميلي تان گڏڙا وٺي اچي اهي رجهائيندو هجان هاڻي هيء وت م نه رجهائڻ جي نه ڳالهائڻ ماڻهو جي نه پنهنجي سمجهڻ جي. جنانيء کي ڪڏهن ڪڏهن ڪو گهمائيندو هجي ڪو ڦرائيندو هجي هاڻي تون گهم ڪو اهو هاڻي تون ڪڦٽ ڪڦٽ ڏيندو هجي. هاڻي تون گهمائڻ هجين گهمائڻ جهڙي هجين تون. گهمڻ جهڙي نه هجان باقي ڇا ڪم جو ٽنگون ڀڳل هجن. هلو. هلو اسلام عليڪم نمستي. وعليڪم سلام نمسڪار هجي ادا حيدر خوش چاڪ چڱو ڀلو. ها تون ڳالهائيندي ادي هجين. سڀ خير الحمدلله سڀ خير لڳو پيو رام ادي کي گهمائيندو هجي نه اسان پنهنجي زناني کي ڏاڍو ڀان سوڻ گهمائيندا هجون تون ادي کي گهمائيندو هجي. يار هاڻي ڇڏيندو هجين تون هتي ٻار رجهائيندو هجين وري هيڏي وري ڳالهه تون ويٺو ٻي هيڏي ڪندو ايندو هجين. هجين سڀئي ٻار رجهائيندا ها گهر هجن. ۾ ها اهو جيڪو مڙيون ڦوٽيون ٿيون تون ٻار رجهائيندو هجين هاڻي تون گهمائين. شهر ٻاهر گهمائي شاپنگ ڪرائي نه. ها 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 بس. ادا ٻار ٻار جو گهڻو ملئي. ادي سئو روپيا. سئو روپيا ٻار رجهائڻ معنيٰ جا. گهڻا گهڻا رجهائين روز. نو ٻار آهن نو ٻار آهن. ٻار نو سو. معنيٰ 900 ويٺي ويٺي تون ڪمائيندو هجين. ويٺي ويٺي ٻار هجن جو مٿو پٽي نه. چانهه پاڻي وٺجي پاڻي پيارڻ ٻارن کي مشڪل ڪري کلائڻ شام 900 روپيا ملي ويندا آهن. نه نه ڀلو معنيٰ ڀلو لي لڳي پئي ويٺي ويٺي ڪمائيندو هجي ٻارن جي شيء به کايو ويندو اها وري هجي. توکي خبر نه هجئي. ڇا نه هجي. پيار ها ڪرڻ اها ڏاڍو توکي سٺي ڪهڙي ڳالهه خبر. هجي نه. ها ها صحيح ڪندو هجين صحيح ڪندو هجين پر هاڻي ڪو هاڻي وري ڪم ٻيا به ڪندو هجان. نه راڻي کي ٻڪريون راڻي کي ٻڪريون وٺي ايندس مان ٻڪريون چاريندو هجي. ٺيڪ هجي وڏي مهرباني هجي سڀني کي سڀني کي سلام ڏيندو سلام هجي. سڀني کي جيڪو سلام. ڪم هن کي سولو لڳندو هجي اهو ڪندو هجي نه. هاڻي اهي ڪم وڃي به حيدر ڀٽي لاء رهيا هجن. بس جهڙو ڀات وارو سو حيدر سو تهڙي هڪڙي تون. ٻار جو ٻئي نئون ٻهر هجن. جهڙو حيدر ڀٽي تهڙي تون ٻئي اچي منهنجي نرڙ ۾ ها لڳا ها هجو ها تنهنجي نرڙ ۾ ها لڳا ها هجون ٻيو اصل تون اسان کي گهمائين ها ها ڦرائين ٻئي کارائين پيارين نه هاڻي تنهنجي نرڙ ۾ هجون. ها نه ڳالهه نه ڳالهه جو چمٽو هجي نه ڊول هجي بس تنهنجو به نه ها منهن نه ٿر هجي. ٿر هجي بس ائين بس چوندا سو هاڻي وري هلندا هجون ادي سهيل چيو هجي ته مائي ڀاڳيء جو ڪو سهرو ٻڌائيندا هجو. واهه واهه. سو مائي ڀاڳي جيڪا هجي سا اديون ۽ ڀينرن کي سڀن کي ساريندي هجي، اباڻن کي ساريندي هجي، سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس اچون. اڃا توهان سان ڪچهريون ڪيون. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو سال هميشه جڙيا هجو تون هتي بيهندي هجين مان هن لائوڊار کي ته ڏسي ايندو هجان. ڇا چوندو هجين نه نه لائوڊار کي جي اڄ مون ڇڏيو هجي ته پوء مون کي چئجي. نه هن ۾ لائوڊ واري جو ڪهڙو قصور هجي. وئي اهي آواز ڏيو ٻئي پير ريس تي رکيو ويٺا هتي اسين ڄڻ نه ريس تي رک ڪهڙو ٽرڪ هلائيندو هجي. نه پوء ڪهڙو ٽرڪ کي هيئن ڪرڻو هجي. تون هتي بيهه مان لائوڊار ڏس ڪهڙي مون کي هي هتي ڊانس جي پگهار ڏيندو هجي بيهه مان هيڏي بيهندو هجي هاڻي سڏيندو هجيس. ٻئي ٻجون وڌائي ڇڏيندو هجي بس. ڪڍي اڇلي ڇڏيو هجيس. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. بدين کان عبدالرشيد ملاح پيو ڳالهائي. ادا عبدالرشيد ملاح خوش چاڪ چڱو ڀلو. سڀ خير الله جو شڪر توهان ٻڌايو ٺيڪ ٺاڪ. سڀ خير هجي توهان ڪيئن ڏي وڳ. خير هجي ادا توهان ٺيڪ هجو. ادي ڀيڻ سڀ خير لڳو پيا توهان ادي ٺيڪ آهيو سڀ خير آ. خير خير دعائون لڳون پيون هجن مالڪ سائين جي ڪرم نوازي هجي. جي جي ادي پروگرام ٻڌون پيا تمام بهترين پيو هلي. واه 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 هوا ۾ ڪاڏي ويندو هجين ڇا. جي جي ها ٻاهر بيٺو آهيان هوا کي ٻهراڙي آ نه. هائو. جي جي ٻهراڙي ۾ بيٺو آهيان ٻهراڙي آ. يار واه جي هوا هوا اڇا واه معنيٰ جي. گهر ۾ ٻيٺو هجي هوا لڳندي هجي. وڏي هوا. جي جي جي. معنيٰ وڏي هوا هجي. ٻارڙي. تون اڄ ڪپڙا جلدي ڌوئي وٺندي هجين پوء بدين سڪاڻا وجهي ايندي هجين جلدي سڪي ويندا هجن. جي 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 ها ها جلدي ڪپڙا سڪي ويندا. ها يار جلدي جلدي چوندو هجان راتلي کي ته اڄ اهي منهنجا ٻه ٽي پٽڪا ڌوئي وٺندي پوء هوا ۾ جلدي سڪي ويندا هجن. چاچو سليمان توهان جو پروگرام وڏ ڏاڍي شوق سان ٻڌندو آهي. ڪاڪي سليمان کي ڪلهه سلام نه ڏنا سلام هجن ڏجو يا. هجيس. جي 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 وعليڪم السلام. ڪلهه سلام نه ڏنا هجنيس. جي جي سلام ڏنا هئس ڪلهه تڏهن وري چيائين اڄ فون ڪر بيٽا ڳالهاء. ها چيو هجي ته پٽ ڳالهائيندو هجين. جي جي جي. بس وڏيري کي هاڻي وري ڀلا سلام. چاچو سليمان ڪٿي هجي؟ ويٺو آهي ٽي ويء تي ڏس ڏسي ويٺو هو هينئر. پاڻ ڏسندو ٽي هجي. وي تي ويٺو هجي ڏسندو هجي. هو وڏيرو جي هجي جي. هن وري فون لاء هڪڙو ڪمدار رکيو هجي. اڇا جي فون جي. وري معنيٰ هي ڪندو ها هجي. ها ها واه واه واه. فرمائش هڪڙي ڪئي اٿس. جي جي. سوڍل فقير جو ڪو گانو هلائي ٻڌايو يار سائين. سوڍل سڀ کان پهريان اڄ وڏيري جي فرمائش تي ڪلهه فرمائش ڪئي هجي اڄ هلائي ڇڏيو هجي پهريون پهريون سوڍل فقير. اڇا ٺيڪ ٺيڪ پوء اڄ مهرباني. وري وڏي مهرباني لک قرب لک قرب. ها سو تون اهو وڏيرو هجي وڏيري وري فون تي همراهه رکيو هجي نه ڪمدار. همراهه ته رکو هجي ها. پر ڪپڙا هتي ڌوئيندي هجان ها. سڪائيندي ٻڌي نه هجان. اتي هوا ڪهڙي هلندي هجي ڏس واهه ڦر ڦر ڙي ڦر واهه. ڦر ڦر پوء ڦر. معنيٰ رڳو اهو ڪرايو ڀاڙي ۾ پورو هجي ماڻهو ڪپڙا ڌوئون سڪائون ٻه کڻون. ڏينهن هتي انتظار ڪندي هجي ته هوا نه لڳي وري چوندي هجي ڪپڙي ۾ اهو اس نه لڳي هجي ته گهمجي ويا هجن ته وري مون کان تون جلدي ڌوئي ٽي پٽڪا ٻه ڪانچون اهي قميصون ۽ تون سڪاڻا وجهي وري کنيو ايندي هج. هل. ها. اهو لاري تي وڃڻو پوندو هجي لاري تي. پوء مون ڪهڙو چيو چريا لل. پوء مون ڪهڙو چيو صبح کان ماڻهو نڪري ورندي شام جو پڄي معنيٰ هت ٻئي ڏينهن پڄي ماڻهو رڳو هلڻ هل هلان ۾ پورو هجي عقل توکي به وڏو هجي. بس پوء ائين چوندي جو توکي نڀاڳ هجي اهو ڪم ڪرڻو ئي نه اڙي هجي. نڀاڳ جي ڪهڙي ڳالهه هجي. ٺهيو هاڻي ڪلام هلائڻ ڏيندي هجين. پڄي ڪونه پاڻ کان وري پوء هاڻي وري اڳيان ويهي وڏا درس مون کي سبق ڏيندي هجي ته هيئن هجي مان هل هاڻي ڪلام هلائيندو هجي. سڀاڻي وري اوهان ڪلام ڏسندا هجو. ڪلهه کان وٺي دوست به فرمائشون ڪن سڀ پر اڄ موڪل جو ڏينهن هجي اڄ بابا ٻالڪن جو ڏينهن هجي. سو ٻالڪن لاء هڪڙو سهڻو گيت هجي. واهه واهه لڇمي هجي. ها سو سيدي بادشاهه پارنٽ ٽو هجي. ماما ماما مار گدڙ کي نور نور سانڊرو. سو اهو ڏس. ماما ماما نار مار گدڙ کي نور نور سانڊرو. سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجو اڃا توهان سان ڪچهريون ڪريون. او مامو ڇا کائيندو سيرو. او مامو ڇا کائيندو سيرو. مڙني مهربان ساٿين کي ڏيهه ۾ پرڏيهه ۾ واهڻ ۾ هجو وستين ۾ هجو جتي جتي ويٺا هجو سڀ خوش هجو درياء بادشاهه ۾ موج مستي هجي سو ماروئڙا به خوش هجن ۽ ساريون به پوکيندا هجن ساريالا فصل اڪائيندا هجن وري ڏسو ته سرينهن جي تياري ڪندا هجن سو مينهن به وسيا هجن، هارين هر سنڀايا هجن. سو اهو سڄو جيڪو هجي ٿر هجي، وچولو هجي، ڪاڇو هجي، اهو سڀ آباد ٿيا هجن. ڪاڇي ۾ ايڏانهن ته هينئر سرينهون، پوء گوار، پوء اهي اهڙيون ٿينديون هجن جو وڃي ٿيندا هجن خير چڀڙ. هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. بابا عمر علي راهمون ڳوٺ ڊو تعلقو اسلام ڪوٽ ساڳيو. ڇا حال هجي ادا ٺيڪ هجو. خوش آهيو چڱا ڀلا سڀ خير طبيعت ٺيڪ آهي توهان جي. سڀ سڀ خير اوهان ڏي خير هجي. اسان ڏي خير اسان وٽ برساتون برساتون جام آهن. برساتون جام وسيون هجن نه. ابا مينهن مينهن جام وسيا هجن نه. هلو هلو. هائو با هائو. او چونري تي چڙهي مٿي بيهندو هجين ڪاڪا جا نم جي وڻ تي چڙهي بيهندو هجين. او هوء نم جيڪا مائي ڀاڳي ڳايو. او کڙي نيم ڪي نيچي هون تو ايڪلي ان نم تي چڙهي بيهي ڪاڪا پوء ڳالهائيندو هجين. هلو. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. صحبت پور بلوچستان صحبت چاندني چوڪ کان ڳالهايان ٿو پريا کوسو. ڇا حال هجي کوسا صاحب ٺيڪ چڱا ڀلا طبيعتون بهار. خوش ٻيو خير امن. ها شانتيون شانتيون هجن. توهان ڏي خير آدي راجا خوش آ. ها اها به ٺيڪ هجي صفا. هائو. هو اوهان ٻڌ. ڪلام ٻڌائي. ڪلام توهان کي ضرور ٻڌائيندو هجان بلوچستان جي موسم ڪيئن هجي؟ صحيح هجي گرمي هيو هاڻي صحيح آ. هاڻي گرمي نه هجي نه هاڻي گرمي نه هجي نه. ها ها نه موسم صحيح آ نارمل آ. بس موسم ڀلي هجي موسم ۾ وري هي پروگرام ڪيئن لڳي؟ پروگرام تمام سٺو لڳي. واه واه معنيٰ سڀ گڏجي ويهي ڏسندا هجو يا اڄ اڪيلو ويٺو هجين؟ نه نه ٻچا سڀ گڏجي ٻڌون ٿا. واه واه ٻچڙن کي به سلام منهنجن ٻچڙن کي منهنجي ڀينرن کي سلام. ها عامر خان فرمائش ڪئي ته جنهن فوزيه سومرو جو گانو ٻڌائي. ڪنهن جو؟ فوزيه سومرو جو عامر ڳالهائي ٿو. ها ها فوزيه سومرو جو ڪلام. هائو با ضرور اڄ ته سڀ ٿر وارن واريون فرمائشون ڪندا هجو ڀلي بلوچستان ويٺا هجو هيڏانهن فوزيه به فوزيه هجي صحيح چوندا هجو راڌلي او راڌلي! هون ڪرهان. تون وري ڪهڙو ڪپڙا ڌوئڻ کان وئي هجين هاڻي هيڏانهن وڃي وڃي ويهي رهي هجين ڇو؟ بدين جي تياري ڪندي هجان ڪپڙا سڪائڻ ويندي هجان. ها بدين جي تياري تون ڪپڙا ڌوتا نه هجن هاڻي بدين جي تياري ڪندي هجين هلو. آزاد مري چڪ نمبر پريانا. هل آواز يا آزاد؟ آزاد مري چڪ نه. حالي ته آواز ايندو هجي تنهنجو ڏاڍو پوء آزاد هجين تون اي ڇا. صفا آزاد هجي. تون ڪهڙي ڪنهن جي رڍن سان هجين مائي اڄڪلهه. رڍون وري ڪٿي هجن. پوء ڪٿي ڇا ويٺي. رڍون ڪٿي هجن اهو هڪڙو ئي جيڪو هجي ڏسندا هجو. هاء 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 وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي. ڏسندا هونئن سڀ هجن تو وانگي انڌا هجن جا ڏسي نه ماڻهو ڪو. پر منهنجي ڦٽي هجي. ها سچي هسي ڳالهه اها هجي. تنهنجي ڦٽي هجي ها واه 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 واه. ڪهڙي ڪم جو هجي. هو ڏاڍا ناز سڄڻ ڏيکارين ٿو مونکي ماڻا ڪري تون مارين ٿو. صحيح هجي هاڻي پري ٿيندو هو هجي. ڏاڍا ناز سڄڻ ڏيکارين ٿو مونکي ماڻا ڪري تون اچي مارين وٺندو ٿو. هجي کيسي ۾ رکندو هجي ڇٽي هجي هاڻي. او ماڻا ڪري مونکي مارين ٿو الا ماڻا ڪري مونکي مارين ٿو. پر هڪڙي فون ڪال هجي هلو. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. سائين جوڻيجو کڏڙي مان. ڇا حال هجي ادا کڏڙي وارا ٺيڪ هجي چڱو ڀلو. خوش آ خير آ ٻيو خير آ بارشن کان بچيو آهين. بارشن کان اسان بچي ويا هجون ڏاڍا خوش لڳا پيا هجون ته سنڌ سڄي وسي هجي. اڄ گانو ٻڌاء مون وارو اڄ مهرباني ڪر. تو وارو گانو شاعري ڪئي هجي ياد آ هاڻي. ها يار اڄ مهرباني ڪر الائي ڏيندي آ نه. ها ها ضرور ضرور وڏي مهرباني هجي. وڏي مهرباني هجي. ڪهڙو هجي هن جو. ادو اهو گانو چئي او منهنجي اڱڻ تي آيا بيهو احمد احمد مغل کي يار اهو خوشي به ڪرڻ کپندي هجي. احمد مغل کي ته فون ڪري اٿاريندا هجو چوندا هجو ته راملو صاحب اوهان سان ڳالهائيندو هجي رامڻ باگڙي ته چوندو هجان ته اهو ڪلام وري. لکي ٿو ڀلا اتي ئي ڪلام ڳائيندو هجي. ها احمد کي اتي ئي چوندو هجان. ها اتي ئي. هلو. ڪلام ڪلام ضرور هلائيندا هجون پر او ماڻا ڪري مونکي مارين ٿي الا ماڻا ڪري مونکي مارين هرو ڀرو ٿي. جيڪو هجي ڄاڙي نه هڻندو هجي. او ڏاڍا ناز سڄڻ ڏيکارين ٿي مونکي ماڻا ڪري تون مارين ٿي. مرو هجين. سڄو ڏينهن بک تي ويٺا هجون اهو باقي ڇا هجي رڳو وات جا پلاء ڏيندي هجي اهڙي ته تون به انڌي وڏي هوشيار نه هجين. تون به کيسي مان اصل نانگ نه ڪڍندو هجين باقي بک ڀلي هجي. ڪاوڙ ملال طعنا هو تڪرار ايندي ويندي. هاڻي ڇا ڀلا اکون ڪڍندو هجي چاهي هيئن ڪرو بيٺو هجي. ايڏا نه ڏي آزار مون کي ايندي ويندي. هاڻي بس ڪندو هجي. ڪاوڙ ملال طعنا. ايڏا ٿيو نه الاريندو هجي. هو تڪرار ايندي ويندي. ابا سر يو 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 ڇا هجي؟ يو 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 ڪلام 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 سو ادي چيو هجي ته اهو ڪلام ٻڌائيندا هجو احمد مغل جو سو ساروڻيون ته گهڻئي هجن ڪلام ڏسڻ لاء ٻڌڻ لاء سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس اچون ته اڃا ڪچهري ضرور ڪريون. هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي ڇنڇر ۽ آچر تي اوهان لائيو هجون اسان پروگرام رامو راڌا ۾ ۽ رامو راڌا ۾ هينئر موڪلائڻ جو وقت ٿي ويو هجي سو اوهان کي هڪڙي اينگرو جي طرفان هڪڙي ڊاڪيومينٽري ڏيکاريندا هجون جيڪو هڪڙو هاري جديد سوچ رکڻ وارو هاري هجي جيڪو ٻين هاري ڀائرن کي جديد سوچ رکڻ لاء چوندو هجي ته چانورن جي بهترين پيداوار کڻڻ لاء ان کي بهتر بڻائڻ جي لاء ۽ ملڪ ۽ کان جيڪو ٻاهر. هجي سٺا جيڪو هجي بهترين چانور پوکيندا هجو جيڪا ٻاهرن ملڪن ۾ به ويندا هجن اتي به اوهان جو نالو ٿيندو هجي اتي اوهان جيڪو هجي ڏوڪڙ ڪمائيندا هجو ترقي ڪندا هجو. سو اهو جيڪي چانور هجن اهي چانورن جو جيڪو فصل هجي اهو ايترو بهترين پوکيندا هجو جو ان جو ايترو سٺو لهندو هجي جو ٻئي ملڪ ۾ به اوهان موڪلي سگهندا وڻج واپار ڪري سگهندا هجو سو ان چانورن جي لاء ان فصل لاء اوهان کي ڪهڙين شيون گهربل هجن، توهان کي ڪهڙين شين جي ضرورت هجي، اهو سڀ ڪجهه اهو جديد سوچ رکندڙ اهو هاري هجي جيڪو ٻين هاري ڀائرن کي آگاهي ڏيندو هجي. اوهان اهو ڏسندا هجو، رامو ۽ راڌا کي ڏيندا هجو اجازت، ڌڻي وري جيڪو نگهبان. هجي ڇنڇر آچر اوهان سان گڏ هجي. ضرور.